Seixão? Não. Da Paquistão, para hoje me arvaste, manalete, o daim de ajade, sei igual a estelede. Da Paquistão, para hoje me arvaste, manalete, o daim de ajade, sei igual a estelede. Ao pacam real, folira o chato, da crime de destacato. Tá chicato, dan la targuito, rabarnei zamada, harpirito. او گزار دی سم پزر خوال لیده دا پاکستان پا وجمی ار وقت من لیده او دا اندیا جادی سی ایگوار اشت لیده او تاریخ می گورا او دا ایب خان او چٹی چیزان کی تاوان زما پا وجمن لی دول جهان او بی بکوی ایگوار ارمان او پار زید طولو نمبر ورده دا پاکستان فوج میں ہر وقت من لے دے او دا انڈیا جازی صحیح گورے اشت لے دے عمران خان دی رو انصافی او داستا پوجی در ولی گا صحیح نور چی ونکلی شارا رات او در تب پیخشی مصیبات ابی نندن دی غرز ولی تمان چدا کنا او داد مودی کمنا شدا کنا او زری زری جیاز دی کم دے غرزی دلے دے دا پاکستان فوج میں ار وقت دے من لے دے او دا انڈیا جازی صحیح گرش تلے دے اسن صدی کی چپی جول کلا نشانونا دا بی نندن ندی کوا اوست پوسونا دا سن صدی کی کار تا ٹول گرے حیران دی فوجیان زمان ٹول بادران دی